الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولسوف يؤتيك ربك فترضى. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا प्यारा दोस्तो، बुज़ुर्गो ऐं भाइरो، मीलाद पाक जी सुहिणी महफ़िल में रब असांखे हाज़िरी जी सआदत नसीब कई आहे। शल मदीने वारे साईं जे सदके अल्लाह करीम हिन ॻोठ खे، हिन औताक खे वसंदड़ ऐं आबाद रखे। जेकी हिन महफ़िल में विखूं खणी आया आहियो، अल्लाह करीम सभिनी खे कदम कदम जूं बरकतूं ऐं रहमतूं अता फरमाए। अज़ीज़ान गिरामी، अल्लाह जे पाक कलाम मंझां जेका आयत सगोरी हिन फ़क़ीर तिलावत कई، इन आयत करीमा जे अंदर अल्लाह अज़ वजल पंहिंजे महबूब सां रूबरू मुखातिब आहे। अंदाज़े तखातुब मदीने वारे साईं सां रूबरू ऐं दूबदू अल्लाह ताला खिताब फरमाईंदे इरशाद फरमायो, वलसौफ युतीक रब्बुक फतरदा। ऐं जल्द ॾींदो तोखे तुंहिंजो पालणहार जो तूं राज़ी थी वेंदे। रब्बे ज़ुल जलाल पंहिंजे महबूब खे मुखातिब थी फरमायो त मुंहिंजा महबूब, तुंहिंजो पालणहार, तुंहिंजो रब तोखे ॾींदो ऐं एतिरो ॾींदो जंहिंमें तूं पाण राज़ी थी वेंदे। अल्लाह मोती आहे، ॾियण वारो आहे، उहो मुनइम आहे، नेमतुनि जो मालिक आहे، सारी काइनात खे ॾिए थो، हर कंहिंखे उनजे हाल मुआफ़िक़ ऐं मुताबिक़ अता करे थो। ख़ुदा जो कमु ॾियण आहे। जेका मख़लूक ख़लकी अथई، उन मख़लूक जे ज़रूरतुनि हाजतुनि खे पूरो करणु अल्लाह जो कमु आहे। हर कंहिंखे ॾींदो आहे، पर हर कंहिंखे अल्लाह पंहिंजी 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 मर्ज़ी सां ॾींदो आहे। जंहिंखे ॾिनई उनखां न पुछंदो आहे त तूं राज़ी आहीं या नाराज़ आहीं, घणो मिलियो या थोरो मिलियो। न, हर कंहिंखे ॾींदो आहे पर पंहिंजी मर्ज़ी सां ॾींदो आहे। ڪنهن کي مڻ ڏي، ڪنهن کي پاء ڏي. سهڻي ڀٽائي فرمايو ته سائين تون سبحان، توکي چارو ناهي چوڻ. ڪن کي پالين پالڪين ۾، ڪن کان پيهائين پاهڻ. ڪن کي دان نه ڏين هڪ دمڙي، ڪن کي مايا ڏي پيو مڻ. تيلاهون تاهڻ، ٿا ڏڪن لڱ لطيف جا. الله هر ڪنهن کي ڏئي ٿو، پر پنهنجي مرضي مطابق ڏئي ٿو. وتائي فقير کي چيائون ته هي ٻير اٿئي هنن ماڻهن کي ورهائي ڏي. چي ڀلا الله واري وراثت ڪيان يا ماڻهن واري ڪيان؟ چي بابا الله واري وراثت ڪر. ڪنهن کي مٺيون ڀري ڏنئي، ڪنهن کي ٻڪ ڀري ڏنئي، ڪنهن کي هڪڙو ڏنئي، ڪنهن کي ٻه ڏنئي. اڙي وتايا هي ڇا ڪيئي؟ چي بابا الله جي وراثت ته ائين آ نه. سبحان الله. هڪڙي پيء جا پنج پٽ هن. هڪڙو لکن سان کيڏي ٿو ته ٻيو ويچارو هڪڙو ويلو کائي ٿو ته ٻيو بکيو ويٺو آ. هي رب جي عطا آهي. رب جا فيصلا آهن. ڪنهن کي گهٽ ڏي، ڪنهن کي وڌيڪ ڏي. ڪنهن کي علم ڏي، ڪنهن کي عمل ڏي، ڪنهن کي حسن ڏي، ڪنهن کي مٺو آواز ڏي. اها رب جي پنهنجي مرضي آ. ۽ جنهن کي ڏيندو آ، ان کان پڇندو ناهي ته راضي آهين يا ناراض آهين. پر واحد ذات منهنجي دلبر محمد ڪريم جي، جنهن کي الله ڏئي ٿو پر الله محبوب جي مرضي سان ڏئي ٿو. پٽ اهو فرق آ. اسين الله جا ٻانها آهيون ۽ مديني وارو سائين الله جو محبوب آ. ٻانهو معنيٰ نوڪر، ٻانهو معنيٰ در جو نوڪر، خادم. ٻڌايو ته ڇا نوڪر ۽ دوست پاڻ ۾ برابر ٿي سگهن ٿا؟ دوست به هڪ لمٽ ۾ هوندو پر محبوب جو مقام دل ۾ اڃا مٿي هوندو آ. پٽ ڳالهه سمجهڻ جي آ. دوست جي جاء پنهنجي هوندي، نوڪر جي جاء پنهنجي هوندي پر محبوب جي جاء پنهنجي هوندي. ڳالهه سمجهو ٿا؟ سائين ميان عبدالعزيز صاحب جي سامهون سائين جو دوست آ سيد سڳورو دوست آ منو سائين جو خدمت ۾ حاضري وارو آ. ڇا دوست ۽ نوڪر پاڻ ۾ برابر ٿي سگهندا؟ هن جي جاء هن پنهنجي آ، هن جي جاء پنهنجي آ. منهنجا دوستو بلا تشبيهه بلا مثال الله جا اسين سڀ ٻانها آهيون. سڀ نوڪر آهيون در جا. ۽ مديني وارو سائين الله جو محبوب آ. الله تعالي اسان کي به ڏئي ٿو، ڏنو اٿئين، ڏئي رهيو آ، ڏيندو، پر رب ڏيندو پنهنجي مرضي سان، اسان جي مرضي سان نه. جي اسان کان پڇي ته توهان جي مرضي ڪهڙي آ، ڇا کپئي؟ چوندين سائين هي خانپور واري ديهه ته مون کي ڏجانء. جي الله پڇي، چونداسين ته هيء شيء به مون وٽ هجي، هيء شيء به مون وٽ هجي. اسان جا خيال وڏا آهن، پيٽ ڀرجڻ جا ناهن، ذهن انسان جا پرباش ٿيڻ وارا ناهن. الله هر ڪنهن کي ڏئي ٿو پنهنجي مرضي مطابق، ڪنهن کي گهٽ ڪنهن کي وڌيڪ، پر هتي قرآن ٿو فرمائي، ولسوف يعطيک ربک فترضي حبيب توکي تنهنجو رب ڏيندو پر ايترو ڏيندو جو تون پاڻ راضي ٿي ويندين. هر ڪنهن کي پنهنجي مرضي سان ڏيندس پر محبوب توکي تنهنجي مرضي سان ڏيندس. پٽ سمجهڻ جي ڳالهه آ، ڏيڻ جا انداز جدا هوندا آهن. ڪا شيء ڳڻي ڏبي آ، ڪا شيء توري ڏبي آ، ڪا شيء ڪڇي ڏبي آ، ڪا شيء ماپي ڏبي آ. ڪنهن کي پئسا ڏيندؤ ته توري ڏيندؤ؟ جواب ڏيو، ڪيئن ڏيندؤ؟ ڳڻي ڏيندؤ. پر ڪنهن کي ان ڏيو ته ڳڻي نه ڏيندؤ پر ان توري ڏيندؤ. ڪنهن کي پلاٽ ڏيو، زمين ڏيو ته. ته اها ماپي ڏيندؤ، ڪڇي ڏيندؤ، ڪپڙو ڏيو، ڪڇي ڏيندؤ. هر شيء جي ڏيڻ جا انداز پنهنجا هوندا آهن. قرآن فرمائي ٿو، ولسوف يعطيک ۽ البت جلد ڏيندو توکي تنهنجو رب. محبوب! ڪيئن ڏيندين؟ ڇا ڏيندين؟ ڪيترو ڏيندين؟ ڳڻي ڏيندين؟ توري ڏيندين؟ ماپي ڏيندين؟ ڪيئن ڏيندين؟ تنهنجي ڏيڻ جو انداز ڇا هوندو؟ رب فرمايو، حبيب! ائين ڏيندس، فترضيٰ جنهن ۾ تون راضي ٿيندين. منهنجا سهڻا جنهن ۾ تون راضي ٿيندين. سبحان الله حديث قدسي آ رب ذوالجلال فرمايو من لدن العرش الي تحت الثريٰ يطلبون رضائي وانا اطلب رضاک يا محمد صلي الله عليه وسلم عرش معليٰ کان وٺي تحت الثريٰ تائين 14 طبق آهن، اها ساري مخلوق مون الله جي رضا ڳوليندي آ ته اهو ڪم ڪيون جنهن ۾ الله راضي ٿئي، وانا اطلب رضاک يا محمد، اي منهنجا محبوب مان الله وري تنهنجي رضا ڳوليندو آهيان. انسان چون الله راضي ٿئي، جن چون الله راضي ٿئي، ملائڪ چون الله راضي ٿئي، مخلوقات، موجودات هر شيء چوي الله راضي ٿئي ۽ الله فرمائي ته اهو ڪم ڪيان جنهن ۾ محمد راضي ٿئي. فرق آهي يا ناهي؟ اڄوڪي ماڻهو بد مذهب پيدا ٿيا آهن، جيڪي چون ٿا نبي اسان وانگر، اسان نبي جهڙا، نبي اسان جهڙو، قل انما انا بشر مثلڪم، حبيب چئو ته مان توهان جهڙو بشر آهيان، اها آيت پڙهي ماڻهن کي گمراهه ڪن ٿا ۽ ماڻهن کي چون ٿا نبي اسان وانگر آ. اڙي جي نبي اسان جهڙو هجي ته نبي جو شان ته ٻڌ نه قرآن ڇا ٿو فرمائي. رب فرمائي ٿو، حبيب ساري ڪائنات منهنجي رضا ڳوليندي آ، مان رب تنهنجي رضا ڳوليندو آهيان. جنهن جي رضا رب ڳولي ڇا تون مون جهڙو آ؟ هي هيڏي وڏي جماعت بيٺي آ، هڪڙو ڪو ماڻهو اهڙو مون کي ڏيکاريو جنهن جي جسم جو پاڇو نه هجي. جي ڳالهايو آهي. خانپور سڄي جا ماڻهو گڏ ڪيو، سڄي ضلعي دادو جا ماڻهو گڏ ڪيو، سنڌ جا ماڻهو، پاڪستان جا ماڻهو، عرب کان عجم تائين، شرق کان غرب تائين، پنجن ئي کنڊن جا ماڻهو گڏ ڪيو، پر ڪو به هڪڙو ماڻهو اهڙو نه ملندو جنهن جو پاڇو نه هجي، اها واحد ذات منهنجي محمد مصطفيٰ جي آ جنهن جو پاڇو زمين تي نه پوندو. ها جيڪڏهن ويران زمين تي پير رکن ته ويران پٽ آباد ٿي وڃن. جيڪڏهن محبوب اچن ته حضور جي اچڻ سان ماحول خوشبوئدار ٿي وڃن. مديني واري سائين جي بدن مان پگهر نڪري ته پگهر سان اهو سڄو سر واسجي وڃي، هر پاسي سرهاڻ ۽ خوشبوء ٿي وڃي. ٻڌايو ڪير آ منهنجي محبوب جهڙو؟ ڪير آ پوري ڪائنات ۾ منهنجي دلبر نبي جي مثل ۽ مٽ ۽ ثاني؟ ڪوئي مثل نئين ڍولڻ the چپ ڪر مهر علي ات جا نيو ٻولڻ the. رب ٿو فرمائي ولسوف يعطيک ۽ جلد ڏيندو توکي ڏيندو. پٽ مون ڏي ڌيان ڪجو، توهان پڙهيا لکيا سمجهيل سلجهيل ماڻهو آهيو. زمان ٽن قسمن جو آهي، زمان ماضي، زمان حال، زمان مستقبل. ماضي جيڪو گذري ويو، حال جيڪو هينئر هلي ٿو، مستقبل جيڪو اچڻ وارو آهي. هاڻي ڪنهن کي ڪا شيء ڏبي آ، ڪا شيء ڏئي ڇڏجي ته چئبو مون هيء شيء ڏني. ڏيان ٿو زمان حال آ، ڏيندس مستقبل آ. ڏنم، ڏئي ڇڏيم، اهو ماضي آ. ڏيان ٿو، هاڻ ٿو ڏيان، زمان حال آ. ڏيندس، اڃا اڳتي ڏيندس. هاڻي هن قرآن جي لفظن ۾ رب فرمايو ته ولسوف يعطيڪ ۽ جلد توکي ڏيندو. ڪهڙو زمان ٿيو؟ مستقبل. ڏيندو يعني ايندڙ وقت ۾ ڏيندو. هڪڙيون اهڙيون شيون هن جيڪي محبوب توکي ماضي ۾ ڏئي ڇڏيون ٿم. ٻيون اهڙيون شيون هن جيڪي هاڻي ڏيانء ٿو پيو. ٽيون اهڙيون شيون آهن جيڪي توکي اڳتي ڏيندس. جيڪي ڏنم، رب ٿو فرمائي، انا اعطيناک الڪوثر، حبيب اسان توکي ڪوثر ڏئي ڇڏي. اها شيء ڏئي ڇڏي آ، ماضي ۾ ڏئي ڇڏي، تنهنجي حوالي ڪري ڇڏي. اعطيناک، حبيب اسان توکي ڏئي ڇڏي آ. ڪوثر منجهان مراد نهر آ جنت جي. جنهن جي جنهن جو پاڻي ماکيء کان مٺو، کير کان اڇو، ڳڙن کان شفاف، هڪڙو ڍڪ وات ۾ پئي ته وري اڃ نه لڳي ڪڏهن. ان جا پيالا ايترا ڪناري تي رکيا آهن جيترا آسمان جا تارا آهن. اهو ڪوثر مديني واري سائين کي رب ڏئي ڇڏيو آ ۽ ڪوثر جي ٻي معنيٰ جيڪا عام مفسرن ڪئي آ ته ڪوثر منجهان مراد خير ڪثير آ، محبوب توکي جا شيء ڏنم سا ڪثرت ۾ گهڻائي ۾ ڏنم، ايتري ڏنم جيتري ڪنهن کي نه ڏنم جيتري توکي ڏئي ڇڏيم. مثال. ڇا ڏنئي؟ ماضي ۾ حضور کي ڇا ڏنئي؟ هن آيت ۾ مستقبل جي ڳالهه آ ته ولسوف يعطيک توکي ڏيندس پر ڏنم ڇا ڏنم؟ اعطيناک الڪوثر حبيب ماضي ۾ توکي ڏئي ڇڏيم ڇا ڏنم؟ خير ڪثير ڏئي ڇڏيم. اهو خير ڪثير ڇاهي؟ مصطفيٰ کي حسن اهڙو ڏنئي جو سڄي ڪائنات جو حسن هڪ پاسي مديني واري جو حسن اڃا مٿي. سبحان الله سبحان الله. ساري دنيا جا حسين ساري دنيا جا جميل هڪ پاسي پر منهنجي لڄپال محمد ڪريم جو ڪو مٽ ڪو مثل ڪو ثاني نٿو ٿي سگهي. برابر يوسف حسين هيو، الله جو نبي، پيغمبر، حسين هيو، پر يوسف کي ڏسڻ وارين عورتن پنهنجون آڱريون ڪٽيون هيون، فلما رأينه واڪبرنه وقطعن ايديهن وقلن حاش لله ما هذا بشرا. جڏهن مصر جي زالن حضرت يوسف جي حسن کي ڏٺو ته آڱريون ڪٽي ويٺيون، چوڻ لڳيون، الله جي پناهه هي ته بشر آهي ئي نه، هي ته الله جو نوري ملائڪ آهي. حسن يوسف کي ڏسڻ وارين پنهنجون آڱريون ڪٽيون، پر جن دلبر محمد جي حسن کي ڏٺو، انهن پنهنجا سر به قربان ڪري ڇڏيا، جانيون به فدا ڪري ڇڏيون، اهڙو حسن منهنجي حبيب جو. حضرت مولا علي شير خدا فرمائي ٿو ته ما رأيت احسن من رسول الله صلي الله عليه وسلم قبله ولا بعده قط فرمائي ٿو ته حضور جهڙو نه مون اڳي ڏٺو نه پوء ڏٺو اهڙو منهنجي محبوب جو حسين چهرو. متيٰ يبد في الليل البهيم جبينه جيڏي مهل رات جي اونداهين ۾ محبوب جي پيشاني ظاهر ٿيندي هئي ته اونداهيون راتيون روشن ٿي وينديون هيون. اصحابي چون ٿا جيڏي مهل حضور کلندا ها اڳيان ڏند مبارڪ محبوب جا ظاهر ٿيندا ها ۽ محبوب جي سامهون وارن ڏندن ۾ ٿورڙي ڪشادگي هئي. ٿورڙي وٿي هئي. ائين سمجهنداسين ته ان اها وٿي ڄڻ نور جي کڙڪي آ. حضور ڳالهائيندا ها ته محبوب جي ڏندن مان نور نڪرندو هو. يتلألأ في الجدر ڀتين جي اندر صحابن جا پاڇولا نظر ايندا ها. ڀتيون در و ديوار چمڪي پونديون جيڏي مهل حبيبن جو حسن ظاهر ٿيندو هو. حسين چهرو ۽ لال لبڙا ائين گلن ۾ گلاب ناهي او جان جانا او شاهه شاهه جڳن ۾ تنهنجو جواب ناهي. جڏهن نهارين کلي کيڪارين، دليون هزارين حبيب ٺارين. جهلڪ ڏٺي جنهن مٺائي اوهان جي، حشر جو ان تي حساب ناهي. او جان جانا، او شاهه شاهه، جڳن ۾ تنهنجو جواب ناهي. سبحان الله. مٺا تون ماهي مليح آهين، سخا ۾ سج کان سجي آهين. سوالي خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. او سوالي خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. جيڪي انعام مديني واري کي رب ڏئي ڇڏيا ماضي ۾، ڇا حسن اهڙو جو مصطفيٰ حسن ۾ بي مثال آ، علم اهڙو جو ساري دنيا جي عالمن جا علم گڏ ڪجن، منهنجي دلبر محمد جو علم اڃا مٿي آ. جو رب فرمائي ٿو، وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما. منهنجا محبوب، جيڪي تون نه ڄاڻندو هئين اهو علم مون رب توکي پاڻ پڙهائي ڇڏيو آ. ڪنهن کي ماستر پڙهائيندو، ڪنهن کي پروفيسر پڙهائيندو، ڪنهن کي ليڪچرار پڙهائيندو، ڪنهن کي مولوي مفتي پڙهائيندو، پر مديني واري سائين کي پڙهائڻ وارو الله پاڻ آ. ڇا پڙهايائينس، ڪيترو پڙهايائينس، ڪيترو علم ڏنائينس. رب فرمائي ٿو، ما لم تڪن تعلم، حبيب جا به شيء تون نه ڄاڻندو هئين، هر اهو علم مون توکي سيکاري ڇڏيو آ. حضور کي اڳين جو علم، پوين جو علم، ظاهر جو علم، ڳجهه جو علم، مديني وارن جو علم، مڪي وارن جو علم، عرب عجم وارن جو علم، پر دلبر نبي کي هن مجلس جو به رب علم ڏئي ڇڏيو. سبحان الله. سائين فرمائن ٿا ته قيامت تائين جيڪي ٻه پکي هيئن گڏجي پر پر ۾ ملائي اڏامي هلندا، ان هر شيء جو علم الله مون کي ڏئي ڇڏيو آهي. سبحان الله، علم ايترو جو ساري دنيا جي عالمن جو استاد مديني وارو سائين آ. ايسيتائين جو جديد محقق، پروفيسر، ڊاڪٽر، يونيورسٽين ۾ تخصص ڪرڻ وارا اسپيشلسٽ، اهي به چون ٿا ته اسان کي جيڪڏهن ريسرچ جون راهون ملن ٿيون ته مصطفيٰ جي حديثن مان، الله جي قرآن مان. آمريڪا جي يونيورسٽي آف ٽورنٽو جو پروفيسر آ، پروفيسر آهي، ايمبريالاجي ۾ ماهر آ، يعني ايمبريو ۾ ٻچي داني ۾ ٻارڙو ڪيئن ٺهندو آ، ڪهڙن مرحلن ۾ پاڻي جي قطري مان رت ڪيئن ٺهندو، رت مان گوشت ڪيئن ٺهندو، گوشت ۾ هڏ ڪيئن ٺهندا، هڏ ۾ وجود ڪيئن ٺهندو، اکيون ڪيئن ٺهنديون، ڪن ڪيئن ٺهندا، سائنس جي انهي شاخ کي ايمبريالاجي سڏبو آ. ايمبريالاجي جو ماهر پروفيسر ڊاڪٽر آهي، چئي ٿو ته مون 20 سال تحقيق ڪئي ٻار ڪيئن ٺهندو آ، پر جيڏي مهل قرآن جي هڪڙي آيت پڙهيم، منهنجي 20 سالن جي تحقيق هڪ پاسي، قرآن منهنجي تحقيق کان اڃا ليٽيسٽ هيو. سبحان الله. فرمايو. يخلقڪم في بطون امهاتڪم خلقا من بعد خلق في ظلمات ثلاث، اهو الله آ جيڪو ماء جي پيٽ ۾ اونداهي جي ٽن پردن ۾ توهان جي وجود کي ٺاهيندو آ. ڊاڪٽر ٿو چوي اهي ٽي پردا، هڪڙو ايڪسٽرا ايمبريونڪ ميمبرين، سيل ميمبرين ۽ ٽيون ايبڊومينل وال، اهي ٽي پردا جيڪي مون تحقيق ڪري صدين کان بعد ۾ تحقيق ڪري اسان سائنس جي نقطي تي پهتي آ، قرآن ٻن لفظن ۾ اها شيء اڳي ٻڌائي ڇڏي آ. چئي ٿو منهنجي حيرت جي انتها نه رهي، جيڏي مهل مان ايمبريالاجي ۾ وڏي تحقيق ڪري مون سمجهيو ته مان اهڙي کوجنا ڪئي آ جنهن جي ڪنهن کي خبر نه هوندي، پر جيڏي مهل مون قرآن پڙهيو ته مون کي حيرت جي منهنجي انتها نه رهي ته نبي امي جيڪو ڪنهن عالم وٽ مڪتب ۽ مدرسي ۾ نه پڙهيو هو. عرب جي سنگلاخ ڌرتي تي 1500 سال اڳ ۾ مٺي محمد نبوت جي دعويٰ اعلان فرمايو ۽ ان قرآن پڙهي ٻڌايو ۽ اهو قرآن ايڏو ليٽيسٽ، ايڏي سائنسي تشريح قرآن ۾. اهو ڊاڪٽر ميورس بيوڪائي ان جو نالو آ، چئي ٿو ته مون وري وڃي بائيبل پڙهيو، مون وڃي انجيل پڙهيو، مون وڃي تورات جا پراڻا نسخا پڙهيا، چئي ٿو منهنجي مون کي ڏاڍو افسوس ٿيو ته تورات، انجيل مون کي ان سائنٽيفڪ ڊيٽا ڏئي خاموش ٿي ويو، منهنجي انجيل رهبري نه ڪئي، منهنجي تورات رهبري نه ڪئي، پر قرآن هن جديد تحقيق سان هم آهنگ نظر آيو. اوڏي مهل اهو ڪافر، اهو عيسائي چوي ٿو، لا اله الا الله محمد رسول الله. سبحان الله. هو چوي ٿو ته برابر جي دنيا جي جديد علمن جو امام آهي ته مٺو محمد ڪريم. مون عرض پئي ڪيو ته حضور کي رب علم اهڙو ڏنو جو ساري ڪائنات جا عالم هڪ پاسي، ڊاڪٽر، سائنسدان، فلاسافر هڪ پاسي، سيڪالاجي جا ماهر هڪ پاسي، منهنجي دلبر محمد جو علم سڀني کان مٿي آهي. وري مديني واري سائين کي گفتار جي ميٺاج. برابر دائود عليه السلام جو آواز ڏاڍو مٺو هو، جيڏي مهل هيئن زبور شريف پڙهندو هو ته اڏامندڙ پکي بيهي ويندا ها. آواز مٺو هيس، پر خدا جي ذات جو قسم آ ته حضور جن جي آواز ۾، مديني واري سائين جي آواز ۾ ايڏي ته ميٺاج هئي، ايڏي ته ميٺاج هئي جو دشمن به چوندا ها ته محمد جو آواز ڏاڍو مٺو آ. ڪافر ٻڌندا ها، هڪڙو آيت جو جملو ٻڌندا هيا ته ڪلمو پڙهي مسلمان بڻجي ويندا هيا. سبحان الله. طفيل بن عمرو دوسي قبيلي دوس جو سردار هيو، قبيلي جو چڱو مڙس هيو، ان کي خبر پئي ته مڪي ۾ محمد مصطفيٰ نبوت جو اعلان ڪيو آهي. آيو حضور سان ملڻ جي لاء. ابو جهل کي خبر پئي ته هي سردار قبيلي جو، جي اهو مسلمان ٿي ويو ته سڄو قبيلو ئي مسلمان ٿي ويندو. اڳواٽ اهو دوس قبيلي واري رستي تي وڃي بيهي رهيو. جيڏي مهل طفيل اچي پيو ته ان سان وڏي آئو ڀڳت ڪري مليو. ان کي ڀاڪر پائي وٺي آيو. چي بابا تون به سردار مان به قوم جو سردار. سردار سردارن وٽ سونهن، تون مون وٽ هلي رهه، منهنجي ڪچهري ۾ ويهه. ان کي پاڻ وٽ وٺي آيو. هن. ابو جهل جو خيال هو ته محمد مصطفيٰ جي جيئن گفتگو نه ٻڌي، جي ٻڌندو ته مسلمان ٿي ويندو. هن کي وٺي پاڻ وٽ رهائين. پوء رات جو سڄي رات ويهي ڪن ڀريائينس، ابا! اسان جي هن مڪي جي شهر ۾ هڪڙو جادوگر پيدا ٿيو آ، محمد ان جو نالو آ، ڏاڍو جادو ٿو ڄاڻي، ڏاڍو ان جي آواز ۾ ميٺاج آ. نه چيو سبحان الله. دشمن به مڃي پيو ته محمد جو آواز مٺو آ. چئي پيو ابا او طفيل مان توکي سمجهايان ٿو ته تون ان محمد جي ڪچهري ۾ نه وڃجانء، ان جي ڳالهه نه ٻڌجانء. چيائين بابا مان سردار آهيان، چڱو مڙس آهيان، مان ڪو چريو نه آهيان جو پنهنجو اباڻو دين ڇڏيندس. منهنجا ابا، ڏاڏا، پڙ ڏاڏا بتن جي پوڄا ڪري ويا، مان پنهنجي دين تي آهيان، مان ڇو پنهنجو دين ڇڏيندس. چيائين بابا توکي خبر ئي ناهي. محمد تو ڏٺو ناهي تڏهن ٿو ڳالهيون ڪرين، جي ڏسندين ته ان جي صورت ڏاڍي سهڻي آ. ان جي گفتار ڏاڍي مٺي آ، ان جو ڪردار ڏاڍو اعليٰ آ، جيڪڏهن تون ڏسندين ته ڪلمو پڙهي مسلمان ٿي ويندين. چيائين ابو جهل تون فڪر نه ڪر، مان پنهنجو اباڻو دين نه ڇڏيندس. سڄي رات هن کي پٽيون پڙهايائين. صبح ٿيو، سويل طفيل پنهنجي بشري حاجت جي خيال سان، اڄڪلهه اٽيچ باٿ روم آهن نه، عربن ۾ اهو دستور ئي نه هيو. عرب پنهنجي ضرورت بشري حاجت جي لاء ٻاهر نڪرندا ها. هي جيئن ٻاهر نڪتو ته هڪڙي گليء منجهان، مڪي جي گلي مان گذري پيو ۽ اها اها گلي هئي جنهن ۾ منهنجي دلبر محمد جو گهر هيو. هاء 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 سهڻي حبيب جو ڪکائون گهر ۽ رات جو وڳڙو هجي، مديني وارا سائين الله جو قرآن پڙهن پيا. ياسين والقرآن الحڪيم انڪ لمن المرسلين علي صراط مستقيم تنزيل العزيز الرحيم. سبحان الله. طفيل جا قدم رڪجي ويا، بيهي رهيو، قرآن ٻڌندو رهيو، اکين مان ڳوڙها وهندا رهيا. جيڏي مھل تلاوت ختم ٿي آ، اوڏي مھل رڙ ڪري چئي ٿو، مٺڙي آواز وارا ٻاهر ته نڪر، جي تنهنجو آواز هيڏو مٺو آ ته تنهنجي صورت ڪيڏي سهڻي هوندي، ٻاهر ته نڪر، آئون توکي ڏسڻ ٿو چاهيان. حبيب ٻاهر نڪتا، مصطفيٰ جي مکڙي تي نظر پئي، حسينن جي سردار جو پاڪ چهرو ڏٺئين، اوڏي مھل طفيل قدمن تي ڪري چوي ٿو، لا اله الا الله محمد رسول الله. ابو جهل کي خبر پئي، ڊوڙندو آيو، طفيل ڇا ٿي ويئي؟ چيائين اسان سر دا سودا ڪر بيٺي، سر دا سودا ڪر بيٺي، نال ماهي تيڏي او لڳيان دليان، نال عربي تيڏي لڳيان دليان، اسان عشق دا ڪلمه ڀر بيٺي، اسان سر دا سودا ڪر بيٺي، سر دا سودا ڪر بيٺي. سبحان الله. رانجها ڪعبا رانجها قبلا مالڪ ميڏا شانا والا، دل ڪريندي سجدا سجڻ نو، دل ڪريندي سجدا سجڻ نو، اسان سر قدماں تے دھر بیٹھے، اساں سر دا سودا کر بیٹھے، سر دا سودا کر بیٹھے۔ طفیل چوي ٿو، اي ابو جهل، آئون ته دل جو سودو دلبر نبي سان ڪري آيو آهيان، سر سڄڻ جي حوالي ڪري آيس. او ابو جهل، تو نه سڃاتو آ، تو وٽ اهي اکيون ناهن جو دلبر نبي جو درشن ڪري سگهين. سبحان الله. ابو جهل يارو اکين کان انڌو، محمد ته چنڊ سان کلي کيڏندو. ابو جهل يارو اکين کان انڌو. سبحان الله. منهنجي سهڻي حبيب کي رب آواز اهڙو ڏنو جو ساري دنيا جي آوازن کان مٺو آواز. حضور کي سخاوت اهڙي ملي جو سڄي دنيا جا سخي هڪ پاسي، منهنجو دلبر نبي سڀني کان وڌيڪ سخي. ما سئل رسول الله صلي الله عليه وسلم شيئا قط فقال لا پوري زندگي حضور کان جڏهن به جنهن به جا به شيء گهري حضور نه ڪرڻ نه چئي جنهن جا شيء گهري ان کي اها شيء ملي وئي. سبحان الله. پر اها سخاوت اڄ به جاري آ. منهنجي نبي جي سخاوت اڄ به بند نه ٿي آ. اڄ به مديني ۾ هلي ڏس او خانپور وارا رب توفيق ڏئي ته هڪڙو ڀيرو هلي مديني واري جو در ڏسي آ. سبحان الله اڄ به سهڻي حبيب جي در تي لکين جهوليون جهليون بيٺا آهن. ڪنهن کي بادشاهت ٿي ملي، ڪنهن کي ولايت ٿي ملي، ڪنهن کي دين ٿو ملي، ڪنهن کي دنيا ٿي ملي، جو جيڪو سوال کڻي ٿو اچي ان کي اها دولت ملي ٿي وڃي. سبحان الله محبوب جي سخاوت اڄ به جاري آ. چئو صلي الله عليڪ يا رسول الله. سلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليك يا حبيب الله. سبحان الله منهنجا دوستو سهڻي حبيب جي ذات بابرڪات کي رب خزانن جو خزانچي بڻائي ڇڏيو. دولت ايتري ڏنئي جو سائين فرمائن ٿا انما انا قاسم و خازن والله يعطي. الله جي خزانن جو خزانچي مان محمد آهيان ۽ الله جي خزانن کي ونڊڻ وارو مان محمد ڪريم آهيان. اڄ به جيڪا شيء ملئي ٿي نه، جيڪو ٽڪر کائين ٿو منهنجي مصطفيٰ جي صدقي ٿو ملئي. جا شيء توکي ملي آ، ملي رهي آ، منهنجي لڄپال نبي جي صدقي ملي رهي آ. او مٺا، ان سهڻي جي سخاوت اڄ به جاري آ، پر ڪو دل سان جهولي جهلڻ وارو هجي، ڪو خيرات پنڻ وارو هجي، ڪو سوال ڪرڻ وارو هجي ته اڄ به مديني واري سائين جي اها سخاوت ساري ڪائنات ۾ ونڊجي رهي آ. ها حضرت سائين حاجي امير بخش الله سائين ان جي مزار تي لک رحمتون وسائي. هر سال ٻئي سال ويندا ها حج تي، عمري تي. مشڪل سان ڪي سال گسندا هين نه ته گهڻو ويندا ها. پوء ماڻهو چوندا ها ته سائين حاجي صاحب خوش نصيب آهي جو وري وري مديني شريف ٿو وڃي. هڪڙي ڏينهن بابا سائين جن جي ڪچهري ۾ ويٺا هجن، حاجي صاحب ويٺا هجن ۽ بابا سائين جن ويٺا هجن. پوء حاجي امير بخش جا اهي لفظ مون کي اڄ تائين ياد آهن. مان ننڍو هيس، سائين جن کي عرض پيو ڪري ته سائين اسان جو جيڪي وڏڙا هوندا ها اهي جيندو ۽ جيکرو فقير، انهن جا اسان مٽين ڀرڻ وارا خادم فقير هوندا هاسين. اسان کي جيڪا هيء دولت ملي آ، ڪڙيا ڪڙيا مليا آهن، هي عزت ملي آ، هي ايم پي اي بڻيا آهيون، هي توهان بزرگن جون دعائون ٻيو مديني واري سائين جي در جي سخاوت آ. سبحان الله. ويندو آهيان وڃي جهولي جهليندو آهيان خيرات وٺي ايندو آهيان هي مديني واري سائين جي خيرات. حاجي صاحب جا اهي لفظ مون کي اڄ تائين ياد بيٺا آهن. سائين هڪڙو توهان بزرگن جون دعائون آهن الله وارن جون نگاهون آهن اسان جي مٿان، ٻيو مديني واري سائين جي در جي خيرات آ جو اسان فقيرن کي رب امير بڻائي ڇڏيو آ. او مٺا، مديني واري سائين جي سخاوت اڄ به جاري آ، پر ڪو خيرات وٺڻ وارو هجي نه. رب فرمايو، انا اعطيناک الڪوثر، حبيب اسان توکي ڪوثر ڏئي ڇڏيو آ، خير ڪثير ڏئي ڇڏيو آ، دنيا جا خزانا تو وٽ، آخرت جا خزانا تو وٽ، جنت تنهنجي هٿ ۾، جنهن کي وڻئي جيڪا شيء ڏئي ڇڏي. ها سبحان الله. مديني واري سائين کي رب معجزا ايترا ڏنا جو سڀني نبين جا معجزا هڪ پاسي، مديني واري سائين جا معجزا اڃا مٿي. مديني واري سائين جو هلڻ معجزو، ڳالهائن ته ڳالهائڻ معجزو، جي ڏسن ته ڏسڻ معجزو. منهنجا ادا جي مديني وارا سائين هلن ته محبوب جا جيڪي قدم ڌرتي تي اهي قدم عرش معليٰ جي مٿئون. جي نهارن جن اکين سان انسانن کي ڏسن، انهن اکين سان جنن ملائڪن کي ته ڏسن پر انهن اکين سان خود خدا جو ديدار به. جيڪڏهن ڪو مديني ۾ عاشق اچي ته حضور انهي کي ته ڏسن پر جي خانپور ۾ هتي هن مجلس ۾ عاشق ويٺو هجي حضور مدينه مان نظر کڻن ته هنن عاشقن کي به اکين سان ڏسن. آهي ايمان؟ آهي ايمان؟ سائين فرمائن ٿا، ان الله زويٰ لي الارض، الله تعاليٰ زمين کي سڪيڙي، سوڙهو ڪري، سسائي منهنجي اڳيان ائين ڪيو آهي جيئن تريء تي سرينهن جو داڻو. فاني رايت الارض مشارقها ومغاربها، زمين جا اوڀر به مان اکين سان ٿو ڏسان ته اولهه به اکين سان ٿو ڏسان، ڌرتي جي ڪا شيء مون کان رب ڳجهي نه ڇڏي آهي. ها جي مديني وارا سائين نيڻ کڻن ته تو عاشق کي اڄ هن مجلس ۾ به اکين سان ڏسن ويٺا. آهي ايمان؟ آهي عقيدو؟ ان علمي بعد موتي ڪعلمي في الحيات، منهنجو علم منهنجي وصال کان پوء به ائين هوندو جيئن هينئر ظاهري حياتي ۾ آهي. او مٺا! پوء مديني واري سائين کي رب اهي انعام ڏنا، جي نه ڪنهن کي مليا نه ملي سگهندا. اهي ته ڏئي ڇڏيائين ماضي ۾، پر هن آيت ۾ رب فرمائي ٿو، ولسوف يعطيک، حبيب اڃا توکي اڳتي ڏيندس. اڃا ته اڳتي ڏيندوسانء. هي توکي سرداري ڏنم، هي علم ۾ اڳواڻي ڏنم، هي توکي ظاهر باطن جي بادشاهي ڏنم، علم عمل ڏنم، اهي سڀ نعمتون ته ڏئي ڇڏيم، پر اڃا ته اڳتي ڏيندوسانء. هاء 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 محبوب اڃا اهڙو ڏيندوسانء، اهڙو ايترو ڏيندوسانء، فترضيٰ جو تون راضي ٿي ويندين. جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ۽ حشر جو ميدان هوندو، پوري ڪائنات الله جي حضور ۾ گڏ هوندي. توهان به هوندؤ، مان به هوندس. وڪيل، وزير، امير، مشير، وزير، نقيب، جيڪي به بادشاهه، تاجر، تونگر، دنيادار، حڪمران سڀ الله جي بارگاهه ۾ هوندا. نبي هوندا، ولي هوندا، صديق هوندا، شهيد هوندا. پوري مخلوقات گڏ هوندي ۽ الله سڏ ڪندو، يا محمد صلي الله عليه وسلم. محبوب کي سڏ ٿيندو، الله سڏيندو ۽ حديث پاڪ ۾ اچي ٿو ته منهنجا سهڻا حبيب اوڏي مهل جيڏي مهل الله جو سڏ ملندو ته حضور عرض ڪندا لبيڪ رب و سعديڪ مان حاضر آهيان اي منهنجا پالڻهار مان حاضر آهيان مان جيء جيء ڪري آيس جيء ڪري آيس. جيڏي مهل لبيڪ چوندا پوء روايت ۾ اچي ٿو ته منهنجا سهڻا حبيب پنهنجو سر مبارڪ سجدي ۾ رکندا. حضور سر سجدي ۾ رکندا ۽ مديني وارا سائين روئڻ شروع ڪندا. ايترو روئندا جو سائين جن جي اکين جا لڙڪ محشر جي ڌرتي تي ڪرندا ۽ حضور جي سڏڪارن جو آواز دنيا وارا ٻڌندا، الله جو محبوب روئڻ لڳندو ته رب جي طرفان آواز ٿيندو، يا محمد ارفع راسک، اي منهنجا محبوب پنهنجو مکڙو ته ڏيکار. محبوب سر سجدي ۾ نه رک پنهنجو چهرو ته مٿي ڪر اي منهنجا محبوب اڄ تنهنجي روئڻ جو ڏهاڙو ناهي اڄ تنهنجي کلڻ جو ڏهاڙو آ اڄ اهو واعدي جو ڏهاڙو آ ولسوف يعطيک ربک فترضيٰ اڄ توکي ايترو ڏيندس ايترو ڏيندس جو تون پاڻ راضي ٿي ويندين. او منهنجا سهڻا! اڄ تنهنجي روئڻ جو ڏهاڙو ناهي، اڄ سر مبارڪ مٿي کڻ، ارفع راسک، پنهنجو سر مبارڪ مٿي کڻ، اشفع تشفع، گهرندو وڃ مان ڏيندو وڃان، تون چوندو وڃ مان ٻڌندو وڃان، تون سفارش ڪندو وڃ مان قبول ڪندو وڃان. حبيب چئو اڄ ڇا گهرجئي، ڇا کپئي؟ محبوب رو نه، روئندڙ کي جيئن پرچائبو آ نه، الله تعالي مديني واري سائين کي پرچائي چوندو محبوب اڄ تنهنجي روئڻ جو ڏينهن ناهي، اڄ توکي راضي ڪرڻ جو، توکي کلائڻ جو ڏهاڙو آ، گهر جيڪو چوندين سو ڏيندوسانء. اوڏي مهل مديني وارا سائين خانپور وارؤ ڪن کوليو، اوڏي مهل حضور ڇا چوندا، ڇا عرض ڪندا، نه اوڏي مهل حسن حسين جي يادگيري هوندي، نه فاطمة الزهرا جي لاء عرض ڪندا، نه پنهنجي ڪنهن رشتيدار جي لاء چوندا، پر اوڏي مهل عرض ڪندا، رب امتي، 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 يا الله منهنجي امت، منهنجي امت، منهنجي امت، منهنجي امت. اي منهنجا مولا! ائين به نه چوندا ته مون کي امت بخشي ڏي، امت بچائي ڏي، نه، رڳي ائين چوندا امتي، امتي، امتي. پٽ هيڏي ڌيان ڪجو. جيئن نه خدا خير ڪري الله پناهه ۾ رکي ڪنهن گهر کي باهه لڳي پوي ۽ ٻچڙو سڙي پيو ته ماء ڇا چوندي؟ او منهنجو ٻچو، هاء منهنجو ٻچو، الله منهنجو ٻچو. ائين نه چوندي منهنجي ٻچي کي بچايو، ٻاهر ڪڍو، نه، اهي لفظ چوڻ جي به ان وٽ مهلت نه هوندي، چوندي الله منهنجو ٻچو، هاء منهنجو ٻچو، منهنجو ٻچو. قيامت جي ڏهاڙي جڏهن هولناڪ ڏهاڙو هوندو، نبي ڪنبندا بيٺا، نفسي نفسي اذهبوا الي غيري، هر نبي چوندو مون کي منهنجو سر جي لڳي آ، وڃو مان توهان جي مدد نٿو ڪري سگهان. ان هيبتناڪ ڏهاڙي ۾ مديني وارو چوندو امتي امتي امتي، يا الله منهنجي امت منهنجي امت منهنجي امت. رب فرمائيندو، انا سنرديک في امتک ولا نسوک، حبيب امت جي باري ۾ اسان توکي راضي ڪري ڇڏينداسين، توکي ڏکارو نه ڇڏينداسين، حبيب چئو امت جي لاء جيئن تون چوندين تيئن ڪنداسين. هو مدني ڄام مٺو پاريو ڪاريندو، اسان جو تار مان ٻيڙو تاريندو، مدني ڄام مٺو. اي جڏهن قيامت جو ڏينهن ٿيندو ادا، ملائڪ محمد کي سڌ ڏيندو ادا، او ٻڌڻ ساڻ ٻاجهارل ايندو ادا، امتي امتي ڪري پيو پڪاريندو، مدني ڄام مٺو پاريو ڪاريندو، عربي ڄام اڇو پاريو ڪاريندو، اسان جو تار مان ٻيڙو تاريندو، مدني ڄام مٺو. او مٺا اهو ڏهاڙو رب فرمائيندو، حبيب اڄ توکي مان رب راضي ڪندس. پوء حضور عليه الصلوة والسلام جن سر مبارڪ سجدي مان مٿي کڻي چوندا، منهنجا مولا منهنجي امت، منهنجي امت. الله فرمائيندو، حبيب تنهنجي امت جي باري ۾ توکي ڏکارو نه ڇڏبو، چئو ڇا ٿو چوين؟ پوء جنهن جي مديني وارا سائين شفاعت ڪندا انهن جي لاء جنت جا در کلي ويندا، جنهن کي حضور چاهيندا اهو جنت ڏي ويندو. پوء خانپور وارؤ توهان ڇا ٿا چئو، توهان کي به محبوب جي شفاعت کپي يا نه کپي؟ مٿي مٿي هٿ کڻو. سائين جن جي شفاعت کپي محبوب جي؟ جيڪڏهن توکي شفاعت محبوب جي گهرجي ته پوء اڄ ڪجهه توکي به ڪرڻو پوندو. پاڻهي ايندم هوت پر آئون به ڪجهه اڳ ڀري ٿيان. متان چئي بلوچ ته ڪميڻيء مان ڪي نه ٿيو. او مٺا، قرب ته سائين ڪريم ڪندا پر اسان کي به وک وڌائڻي پوندي. اڄ اسان کي به حضور جي در جي غلامي حاصل ڪرڻي پوندي، حضور جي اتباع ۽ تابعداري ڪرڻي پوندي، محبوب جي فرمانبرداري ڪرڻي پوندي، ڇو ته جن ڄاڻي واڻي حضور جي ذات کي رنجايو، قيامت جي ڏهاڙي حضور جي شفاعت کان محروم رهجي ويندا. ٻڌو مان توهان کي حديث ٿو ٻڌايان. سائين فرمائن ٿا، من ضيع سنتي حرم عليه شفاعتي، جنهن ماڻهو ڄاڻي واڻي منهنجي سنت کي ضايع ڪري ڇڏيو، اهو منهنجي شفاعت کان محروم رهجي ويندو. حرم، محروم ٿي ويندو. علي شفاعتي، منهنجي شفاعت کان محروم رهجي ويندو، جيڪو ڄاڻي واڻي منهنجي سنت کي ضايع ڪندو. او مٺا، پوء ڏي خبر محبوب جي سنت کي ضايع ڪندين يا سنت تي عمل ڪندين؟ جواب ڏي، سنت تي عمل ڪندين يا سنت کي ضايع ڪندين؟ عمل ڪندين؟ پوء نماز پڙهڻ مديني واري سائين جي سنت آ، روزو رکڻ منهنجي نبي جي سنت آ، مسجد ڏي وکون ڀرڻ منهنجي محبوب جي سنت آ، سونهاري رکڻ منهنجي دلبر نبي جي سنت آ، الله جو ذڪر ڪرڻ، قرآن جي تلاوت ڪرڻ، خير خيرات ڪرڻ مديني واري سائين جي سنت آ. جيڪڏهن محبوب جي سنت تي هلندين ته حبيب جي شفاعت جو حقدار بڻجي ويندين. حضرت پير مهر علي شاهه صاحب رحمة الله عليه سيد هو، سفر ۾ ويو، پوء فرض پڙهيائين، ٿڪل هو، اوجاڳو هيو، سنت پڙهي نه سگهيو، سمهي پيو. اڃا اک لڳي ته مديني واري سائين جو ديدار ٿيس، سائين جن فرمايو ته ٻچا تون منهنجو سيد، منهنجو ٻچو، منهنجو اهل بيت، جي توهان اهل بيت منهنجي سنتن تي عمل نه ڪندؤ ته ڀلا ڪير منهنجي سنت تي عمل ڪندو؟ جي توهان منهنجا ٻچا، منهنجي آل، توهان منهنجي سنت تي نه عمل ڪندؤ ته پوء ڪير منهنجي سنت تي عمل ڪندو؟ وٺي رنو، دانهن ڪري رنو ۽ روئندو اٿيو ته اکين مان ڳوڙها وهن پيا. چي مان واعدو ٿو ڪيان اڄ کان وٺي وري سنت نه ڇڏيندس. جو محبوب ڏوراپو ڏنو ته توهان منهنجا ٻچا، منهنجا آل رسول، توهان سنت تي عمل نه ڪندؤ ته پوء ٻيو ڪير عمل ڪندو؟ او مٺا! ته محبوب جي سنت تي عمل ڪرڻو آ، سهڻي نبي جي فرمانبرداري ڪرڻي آ، محبوب جو اتباع ۽ تابعداري ڪرڻي آ، مسجد سان دل لاء، قرآن سان دل لاء، محبوب جي فرمان کي هينئين تي لک، انهي تي عمل ڪر ته خدا جو قسم تنهنجي دنيا به آباد تنهنجي آخرت به آباد ٿي ويندي. سخي جي در جا ڪتا به ڍاول هوندا آهن. مديني وارو سائين سخين کان وڏو سخي آ. جي ان جو در وٺندين خدا جو قسم ڪڏهن ڏکيو ڏينهن نه ڏسندين. الله تنهنجي عزت وڌائيندو، تنهنجو مال وڌائيندو، تنهنجي روزي ۾ برڪتون پونديون. او مٺا! مديني واري سائين جو سچو عاشق ٿي وڃ. او منهنجي امان، او منهنجي ڀيڻ، هيء نماز رڳي مردن تي فرض ناهي، پر عورتن جي مٿان به فرض آ، نياڻين جي مٿان به فرض آ، پٽن جي مٿان به فرض آ. سهڻا حبيب پنهنجي نياڻي جنت جي مالڪياڻي سيده فاطمة الزهرا اچي ٿي ته سائين فرمائن ٿا، پٽ فاطمه! هي ڇا هار پائي آئين؟ يا رسول الله! هي تحفي ۾، هديي ۾ هار مليو آ، پائي آئي آهيان. سائين فرمائن ٿا، پٽ فاطمه! اهو سون جو هار پائي تنهنجي بابي جي اڳيون نه اچ. اي فاطمه! عملن صالحن جو هار پائي آ ته تنهنجو بابو محمد راضي ٿئي. او فاطمه! دنيا جي هارن سان تنهنجو بابو خوش نه ٿيندو، تون عملن صالحن جو هار پائي آ، يا فاطمة اعملي فاڪثري السجود، اي فاطمه! عمل ڪر، عمل ڪر ۽ گهڻا سجدا ڪر ته الله جي رحمت تو تي وسي. جڏهن اها نصيحت پنهنجي پياري بابا سائين جن کان ٻڌي آ ته سيده پوري بقيه زندگي ڪڏهن کلي ناهي. هر وقت روئندي رهندي هئي. پوري زندگي روئندي رهي. منهنجا دوستو! سياري جي ڊگهي رات ايندي هئي. سياري جي ڊگهي رات اوڏي مهل ٻه رڪعتون نفل نماز جوٽيندي هئي ته پهرين رڪعت ۾ 30 سيپارا قرآن جا پورا ٿي ويندا ها. هڪڙي رڪعت ۾. مٿئون بلال فجر جي اذان چوندو، پوء روئي چوندي، منهنجا مولا! رات ڪيتري ننڍڙي ڪئي ٿئي، ڪجهه ته رات کي وڏو ڪرين ها ته محمد جي نياڻي ٻه رڪعتون پڙهي دل ٺاري ها. منهنجون ٻه رڪعتون پوريون نه ٿيون، رات ڪيئن پوري ٿي وئي؟ او منهنجي امان، او منهنجي ڀيڻ، تنهنجي لاء آئيڊيل زندگي آ سيده فاطمة الزهرا جي، ڪيئن عبادت ڪيائين، ڪيئن الله جي حضور ۾ سجدا ڪيائين. او منهنجا ڀائرو، او منهنجون ڀينرون، الله جي در تي جهڪي وڃو، عمل صالح ڪيو، نيڪي جي رستي تي هلو ته مديني واري سائين جي ذات به راضي ته خود خدا به راضي. جيڪي نماز نه پڙهندا آهيو واعدو ڪيو انشاء الله نماز پڙهنداسين. مٿي مٿي هٿ کڻو. پنج وقت نماز پڙهو، الله جو ذڪر ڪيو، قرآن سان محبت رکو، نيڪي جي رستي تي هلو ۽ جيڪڏهن مديني واري سائين کي راضي ڪرڻ چاهيو ٿا ته هي ميلاد جو مهينو آهي. ڪهڙو مهينو آهي؟ ميلاد جو مهينو آهي. ۽ سهڻي حبيب جي اچڻ جي خوشي ملهايو. محبوب جو ميلاد هر ننڍو وڏو صغير ڪبير محبوب جو ميلاد ملهائي. هڪڙي ولي سڳوري ولي سڳوري مديني واري سائين جي زيارت ٿي. حبيبن جو جلوو ڏٺائين، عرض ڪيائين، يا رسول الله! جڏهن هي ربيع الاول جو مهينو ٿئي ٿو ته ماڻهو توهان جي اچڻ جون وڏيون خوشيون ٿا ملهائن، جشن ٿا ملهائن، ميلاد ٿا ملهائن، يا رسول الله! اها ڳالهه توهان کي وڻي ٿي؟ اها ڳالهه توهان کي پسند آ؟ حبيبن ڪريمن فرمايو ته من فرح بنا فرحنا به، جيڪو اسان جي اچڻ تي خوش آ، اسان به ان سان خوش آهيون. جيڪو اسان جي اچڻ تي خوشي ملهائي ٿو، اسان به ان سان خوش آهيون. او مٺا، پوء مديني واري سائين جي ميلاد جي خوشي ڪهڙا ڪهڙا ملهائيندؤ؟ الله سائين حاجي امير بخش جي روح تي لکين رحمتون وسائي. ٻارهين ربيع الاول وڏو ميلاد ڪندو هيو ۽ مون کي اميد آ ته سندن صاحبزادا به ڪندا آهيو. الله سائين وڌيڪ همت ڏيندو. اڃا به الله سائين وڌيڪ همت ڏيندو ۽ وڏو ڌام ڌوم سان عرس ڪندا هيا. باقاعدي سان جيئن ميلاد ٿئي ايئن ميلاد ملهائيندا هيا. الله سائين انهن جي پوئر کي به اها توفيق ڏيندي ڏيندو جو پنهنجي پنهنجي وڏن جي اها ريت پاريندا ايندا، پنهنجي وڏن واري اها سنت ۽ شريعت ۽ دين وارو رستو وٺيون ايندا. انشاء الله هي اڱڻ الله ڪندو آباد هوندا. رب ڪندو هن اڱڻن تي خدا جون رحمتون وسنديون ۽ هن مسجد ۾ منهنجا مرشد ڪريم 40 سال هن ڳوٺ ۾ رهيا آهن. 40 سال هن ڳوٺ ۾ حضرت سائين جن رهيا هيا. منهنجو ڄمڻ به هي هتي هي ڪمرو هوندو هو، هتي منهنجو ڄمڻ به هتي ٿيو هو. سبحان الله. ۽ هر مهيني يارهين جو جلسو جڏهن ٿيندو هيو ته ماشاء الله فقيرن جون ٽوليون ٽوليون ذڪر جون ڌم ڌڙي هوندي هئي. الله الله جا جذبا. سائين حافظ نظام الدين منهنجو استاد هيو. سائين حافظ نظام الدين جوڻيجو مون کي قرآن انهي پڙهايو. جذبو ٿيس هڪڙي ڏهاڙي هتون جو هيو ٻوهارو کنيائين هتون آڪي کان خانپور تائين سڄو سڄو پٽ ٻوهاري رستو ٻوهاري. سبحان الله. حافظ صاحب هي ڇا ٿو ڪرين؟ چي منهنجي مرشد جا مهمان ايندا مان هي رستو ٿو صاف ڪيان. فقير هڪڙي ڏينهن جذبي ۾ حافظ سائين جذبي ۾ مست ٿي ويو، بلڪل بيهوش ٿي ويو هليو. جيئن جذبي ۾ ٻاهر نڪتو گڏهه نظر آيس. ان گڏهه کي ڀاڪر وڌي هي کڏ هئي پيو، چي هل توکي وهنجاريان تون به مسلمان ٿي، تون به نماز پڙهه. ماڻهن چيو حافظ صاحب هي ڪنهن کي ورتو اٿئي؟ چي هن کي چوان ٿو نماز پڙهي نه. الله اڪبر ڪبيرا ڪيڏا اهي سادا انسان هيا، ڪيڏا اهي عظيم انسان هيا ۽ ڪيڏيون انهن جون دليون پاڪيزه هيون، چاهيندا ها ته هر هر جان منهنجي رب جي در تي جهڪي. اهو انهن جو خلوص دل هيو. منهنجا دوستو الله ڪندو ته اهي ذڪر وارا وري ڪي هتي رونقون ٿينديون، الله ڪندو اهي ذڪر وارا مانڊاڻا وري مچندا، الله الله جي تنوار ٿيندي، مديني واري سائين جي محبت ۽ عشق جون ڳالهيون ٿينديون، خدا جون رحمتون وسنديون، برڪتون وسنديون. حضرت سائين قبله سائين جن سان حاجي امام بخش رحمة الله عليه جي وڏي محبت هوندي هئي. حضرت سائين جن فرمائيندا ها ته حاجي امام بخش جي محبت جا واقعا جيڪڏهن مان ڪتاب لکيان ته ڪتاب ڀرجي وڃي، ايتري ان جي محبت هوندي هئي. حضرت سائين جن سان والهانه محبت رکندو هيو. پوء چوندو هو سائين توهان جي محبت ۽ توهان جي صحبت جي ڪري اسان کي هي رنگ دين جو به لڳو آهي دنيا جو به لڳو. جيڏي مهل ائين ڪلهي تي پٽڪو ٻڌي ٻاهر نڪرندو هو ته ماڻهو ائين نه سمجهندا ها ته ڪو رٽائر صوبيدار آ يا ڪو پنهنجو وڏيرو ٿو اچي، ائين لڳندو ڄڻ ڪو عالم يا ڪو پير يا ڪو بزرگ ٿو اچي. ۽ جنهن ڏينهن تي حضرت سائين امام بخش رحمة الله عليه وصال ڪيو، انهي ڏينهن تي حضرت قبله عالم جن منهنجي مرشدن ڪريمن فرمايو ته اڄ حاجي امام بخش کي الله تعالي ولايت جو تاج پهرايو آ، ولايت ڏئي پوء دنيا تان رخصت. سبحان الله. الله وارن جي نسبت خدا وارن سان محبت جي ڪري رب انهن کي رنگ لاتا. او مٺا! الله ڪري اهي نسبتون جڙيل رهن، اهي محبتون قائم رهن. الله تعالي جل شانه شال هن اڱڻن کي آباد رکي. رب ڪريم جيڪي اسان گڏ ٿيا آهيون اسان سڀني کي مديني واري سائين جي سنت ۽ شريعت تي عمل جي توفيق نصيب فرمائي. رب ڪريم شال مديني واري سائين جو سچو عاشق بڻائي. حضور جي غلامي ۾ شل حياتي جا پساهه پورا ٿين. وما علينا الا البلاغ. اللهم صل وسلم وبارڪ علي حبيبنا محمد وعلي آله وصحبه اجمعين. اللهم يا رب بالمصطفي بلغ مقاصدنا واغفر لنا ما مضي يا واسع الڪرم. يا الله هن ساري جماعت تي راضي ٿي. يا الله سڀني جي دلين جون مرادون پوريون فرما. قرض وارن جا قرض لاهه. بيمارن کي شفاء ڪامله نصيب ڪر. اي منهنجا مولا پنهنجي حبيب جي صدقي هن پوري مجمعي تي رحمتون ۽ برڪتون نازل فرما. اي منهنجا مولا حاجي امام بخش رحمة الله عليه جي مزار تي لک رحمتون وسا. حاجي امير بخش جي مزار تي ڪروڙ رحمتون وسا. اي منهنجا مولا انهن جي ٻچن کي دين، سنت ۽ شريعت جو جذبو عطا ڪر. اي منهنجا مولا محترم عبدالعزيز جي عزتن کي وڌاء. اي منهنجا مولا هن کي اميرن ۾ امير بڻاء، هن کي فقيرن ۾ فقير بڻاء، هن جي دين ۾ دنيا ۾ منهنجا مولا ترقيون عطا ڪريس. اي منهنجا مولا هيء اوطاق، هي ننگر خانو، اي منهنجا مولا هي ننگر قيامت تائين جاري ۽ ساري فرما. پنهنجي حبيب جي صدقي هن ڳوٺ تي پنهنجون رحمتون وساء. اي منهنجا مولا هن مجمعي تي پنهنجون نگاهه عنايت ۽ پنهنجون رحمتون ۽ برڪتون نازل فرما. اي منهنجا مولا اسان سڀني کي مديني واري سائين جو ديدار نصيب ڪر. عشق ۽ ادب سان حبيبن جي در جي حاضري نصيب ڪر. اي منهنجا مولا اهي ڪم ڪران جن ۾ تون راضي تنهنجو حبيب راضي هجي. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد واله وصحبه. سڀني دوستن کي لک لک مبارڪون هجن. سڀئي دوست پنهنجي پنهنجي جاء تي ٽولا ٺاهي ويهو. ميلاد مصطفيٰ جو ننگر توهان کي.